إذا نواصل الآن مع السؤال الثاني من التمرين الرابع. إذا في السؤال الثاني إذا وضع لنا الكثير الحدود Px يساوي déterminant de x fois la matrice unité moins a. إذا كنا قد شفنا في الكور sur les polynômes caractéristiques بلي هذا الكثير هذه العبارة أو أن هذه الدالة المعطاة بهذه العلاقة هي بالفعل كثير حدود والذي سميناه بالكثير الحدود المميز. إذا ça c'est الكثير الحدود المميز ل A. داكور. إذا كيفاش نحسب الكثير الحدود المميز ل A؟ إذا لحساب لو ديترمينون تاع x فوا i3 موان A. إذا نقوم أولا كما رأينا في الدرس بحساب هذه العبارة الوصوفاتية x في الوحدة ناقص A، ثم المصفوفة المتحصل عليها نقوم بحساب المحدد الموافق لها. إذا أولا نقوم بحساب العبارة x i3 موان A. bien sûr في الكور لا فاريابل المتغير تاع الكثير الحدود المميز سميته لومدا، دونك هنا راح نسميه لي x. دونك x في المصفوفة الوحدة ناقص A، دونك غادي نلقى x 0 0 0 x 0 0 0 x في لا دياغونال ناقص A راح نعطيها لي الماتريس A اللي هي 2 1 0 1 2 1 moins 1 moins 1 moins 1. إذا نقوم بإجراء عملية الطرح بين المصفوفات. إذا تولي عندي x moins 2، شوف تولي عندي x moins 2 هنايا. ensuite 0 moins 1 اللي هي moins 1. ensuite 0 moins 0 اللي هي 0. si je passe à la deuxième ligne 0 moins 1 اللي هي moins 1. ensuite x moins 2 x moins 2. et enfin 0 moins 1. donc je trouve 0 moins 1 on va tenir moins 1. Maintenant pour la troisième ligne, 0 moins moins 1, chose 0 moins 1 ça fait plus 1. 0 moins moins 1, donc moins 1 ça fait plus 1. Et enfin x moins moins 1, chose on dit plus 1, donc tout on dit x plus 1. D'accord? Et donc ça c'est x i3 moins a. إذا الآن نقوم بحساب محدد هذه المصفوفة المتحصل عليها. دونك لو ديترمينون تاع x i3 moins a والمحدد للمصفوفة x moins 2 moins 1 0 moins 1 x moins 2. D'accord? moins 1 plus 1 plus 1 x plus 1. إذا كيف سنقوم بحساب هذا المحدد؟ إذا قلنا نقوم باستخدام العلاقة أو الطريقة العامة التي تقتضي محاولة إظهار أكبر عدد ممكن من الأصفار. إذا الآن نقوم بترقب السطور أو الأعمدة التي تحتوي على معاملان متقابلان ومتساويان. تشوف هنا نمشي كيف هادو، هنا تاني كيف يا توجور اون ديفيرونس. دونك بالنسبة لي لينيا تشوف بون هنا ما عنديش، هنا تاني ما عنديش كيف. دونك كنت قادر نجمع هادي مع هادي. دونك لو كان جمعنا غادي نبين ان زيرو هنايا، مي سا با با دوني دي زيرو هنايا. تاني كيف لا بروميير كولون مع لا تروازيام كولون، نشوف عندي كيف موان 1 موان 1. دونك لو كان نجمعهم ونحط لو ريزولتا في لا بروميير كولون غادي نبين، ou plutôt نطرح العمود الثالث من العمود الأول، غادي نبين ان زيرو هنايا، مي سا با با اباريتر ان زيرو في les deux derniers éléments, les deux autres éléments. Ce qui veut dire que هنا la meilleure façon à faire c'est ننشر المحدد tout simplement اعتمادا على السطر الأول أو العمود الثالث، لأنهما الموضعان الوحيدان اللذان فيهما صفر واحد. إذا نقوم بحساب هذا المحدد. إذا بالنسبة للسطر الأول مثلا، إذا بالنسبة للسطر الأول غادي نلقى هذا في المعامل المرافق تاعه زائد هذا في المعامل المرافق تاعه زائد هذا في المعامل المرافق تاعه. إذا هذا هو x moins 2. إذا المعامل المرافق تاعه هو moins 1 puissance 1 plus 1. Donc moins 1 puissance
1 بلس 1 فوا المحدد المتحصل عليه بحذف السطر الأول والعمود الأول، دونك يبقى لي x moins 2 moins 1 plus 1 x plus 1. شوف تري بيان. دونك الآن زائد هذا في المعامل المرافق تاعه. إذا المعامل المرافق تاع هذا في السطر الأول العمود الثاني، دونك سي moins 1 puissance 1 plus 2 هو المحدد المتحصل عليه بحذف السطر الأول والعمود الثاني، اللي يبقى لي moins 1 moins 1 plus 1 x plus 1. D'accord, x plus 1. Donc maintenant on fait les calculs. Donc on a les moins 1 puissance 2 qui est égal à plus 1, puisque 2 est un nombre pair. Donc on a dit x moins 2, donc هذا c'est هذا في هذا ناقص هذا في هذا. Donc ça va donner x moins 2 في x plus 1 ناقص هذا في هذا. Donc هذا في هذا c'est moins 1 avec le moins تاع القانون تولي عندي plus 1. D'accord. Ensuite le deuxième, donc c'est moins 1 que multiplie moins 1 puissance 3, nombre impair, donc ça fait moins 1, donc moins 1 fait moins 1 ça donne plus 1. Donc شرط يبقى لي plus 1 fois هذا العبارة. Donc هذا في هذا ناقص هذا في هذا. Donc هذا في هذا c'est moins x plus 1 moins 1 في moins 1, ça fait moins 1 بالmoin تولي عندي plus 1. Donc راك تشوف بلي هنا عندي x moins 2 في x plus 1. Donc غادي ندير عملية النشر غادي تولي عندي tout simplement x au carré moins plus x moins 2x moins 2. Donc x moins 2x ça fait moins x moins 2. Donc غادي تولي عندي x au carré moins x قلنا moins 2. Et là, je trouve moins 2 plus 1, ça va donner moins 1. Donc, هنا اش غادي نلقى؟ donc غادي ننشر الناقص، donc غادي تولي عندي moins x moins 1 plus 1. D'accord? Donc moins x moins 1 plus 1, donc tout simplement هنا غادي يبقى عندي إلا moins x. Donc هنا غادي يبقى لي moins x. D'accord? إذا très bien. Donc الآن on va développer ce résultat. Donc غادي تولي هذا في هذا زائد هذا في هذا زائد هذا في هذا. Donc تولي عندي x puissance 3 moins x au carré moins x moins 2x au carré plus 2x plus 2 moins 2x au carré plus 2x au carré plus 2x moins 2 fait moins 1 c'est plus 2x moins 2 fait moins 1 c'est plus 2 moins le x اللي كان عندي هنايا. D'accord. Donc je trouve que هنا عندي moins x au carré, هنا عندي moins 2x au carré. Donc moins x au carré moins 2x au carré ça va donner moins 3x au carré. Donc il y a moins x plus 2x moins x, donc moins x ça fait moins 2x plus 2x ça va donner 0. Il y a le plus 2 donc le résultat final c'est que x puissance 3 moins 3x au carré plus 2. Donc ça c'est P لإكس. إذا هذه عبارة الكثير الحدود المميز للمصفوفة أ.